اليڪشن آئي لائي لائي منهن مٺو ڪيو لائي اليڪشن وارن موڪلي هجي ڇا ڀا؟ نه ڪاڪا نه. پوء؟ آئون پاڻ فقير کڻي آيو آهيان لائي. اڇا لائي کپائيندو هجين؟ ها ڪاڪا لائي کپائيندو هجان. معنيٰ اليڪشن جي ڳالهه ان ۾ تو ڳنڍي هجي پنهنجي هوڪي ۾. ڪاڪا اهو هڪڙو هنر آهي کپائڻ جو ڪاڪا. ها پوء اهو هوڪو ته ٻڌائيندو هجي ڀا. او جيڪو کٽي آيو خير سان هو جمالو او جيڪو کٽي آيو خير سان هو جمالو لائي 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 اليڪشن آئي لائي کائو لائي لائي ڏهه رپيا لائي. ابا لائي وارا هيڏي ايندو هجين. او ڪاڪا او تون ٻاهر اچ نه ڪاڪا. آئون ٻاهر ڪيئن اچان هي گهر هجي منهنجو. او ڪاڪا زنانيون گهر ويٺيون هونديون آئون ڪونه ايندس ڪاڪا مونکي شرم ٿو اچي ڪاڪا. هايا اها ڳالهه به ڀلي ڪئي هجي پر ابا ٻڌ منهنجي جناني اڄ سحر وئي هجي دوا وٺڻ ڊاڪٽر ڏي. ها پوء ڪاڪا آئون اچان ڀلي. ها ها ايندو هجين ايندو هجين. لائي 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 ڏهه رپيا لائي کائو لائي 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 رام رام ڪاڪا. رام رام ڇا حال هجئي. ڪاڪا سڀ خير توهان ٺيڪ آهيو ڪاڪا. اهو هوڪو اهو ڪٿان سکو هجئي. ڪاڪا اهو بس اسان جو ڌنڌو آهي اسان ڪم ڪار ڪري ڪري بس مڙئي هڪڙو طريقو آهي کپائڻ جو هنر آهي ڪاڪا. اهو کپائڻ جو هنر هجئي. جي ڪاڪا ڪاڪا. ها صبح صبح سان لائي کپائڻ نڪتو هجين. جي ڪاڪا. ڪهڙي لائي بس هڪڙي لائي کڻي گهمي. ڪاڪا ٻيون ختم ٿي ويون نه اسڪول ۾ ٻارن ڏانهن ويس اتي ٻارن ورتي صبح ساڻ وري ڪجهه هوڏانهن پاڙي ۾ ويس اتي ڪجهه کپايو اتي ٻارن ورتيون اتي ٻار ڪاڪا اسڪول پڙهن ئي ڪونه ٿا ڇو؟ هو رانديون پيا ڪن اتي. پوء انهن کي چيو نه هجئي ڇا؟ ڪاڪا مون چيو پر هاڻ مائٽن کي چون ئي ڪونه ٿا اسان جي ڳوٺ ۾ زال ته گهڻي ٻار پڙهن ئي ڪونه ٿا. ٻارن کي پڙهڻ کپندو تون پڙهيو هجين ڀلا پاڻ. ڪاڪا منهنجي به ته زندگي ائين ئي تباهه ٿي نه ڪاڪا. هائين صاحبا! معنيٰ هاڻي توکي احساس ٿيو هجي ته مان پڙهيو نه هجان. ها ڪاڪا، آئون به ننڍي هوندي ئي بلورن ۽ هن ونجهه وٽيء ۾ انهن راندين ۾ لڳي ويس. مائٽن منهنجي سار لڌي ڪونه ڪاڪا. پوء انهيء چڪر ۾ پوء جيئن وڏو ٿيو ته شادي مائٽن ڪرائي پوء هيء ذميداري اچي هاڻ لائي پيو کپايان ڪاڪا. حال مڙئي ساڳيو هجي، سال به ساڳيو هجي. ها ڪاڪا. حال به ساڳيو هجي، سال به ساڳيو هجي، رامون به اهو هجي ته فقير به اهو ئي هجي. فقير اهو ئي هجي مون سان به اهو ئي حال هجي. ها ڪاڪا. سو مائٽن اسان کي به بس چيو وا ڪندو هجين رامڻ شادي. ها. اڌو جيڪو پڙهيو نه پڙهيو هاڻي هجئي مٿي ۾ ڏيندو هج هاڻي دنيا ۾. هڪڙي فون ڪال هجي وٺندو هجان پوء توسان لائي تي به ڪچهري ڪران. ها ته ڪاڪا مون ميسيج پئي هڪڙو ڏنو. ها. ها ته ميسيج اهو آهي ته جن جا معصوم ٻار ننڍا ٻار آهن ته انهن جي تعليم تي ڌيان ڏنو وڃي انهن کي ٽچ موبائل ڏئي انهن جون اکين لاء هاڃيڪار انهن جي صحت لاء دماغ تي ان جو اثر پوي ٿو ۽ اکين تي اثر پوي ٿو ته براء مهرباني توهان جيڪو آهي سو ٻارن جي تعليم تي گهڻو ڌيان ڏيو اهي موبائل انهن کان کسيو موبائل ايترو نه ڏجن اها اها ڳالهه چوين نه هاڻي تون لائي مون کي ڏيندو هجين پوء تون وري پنهنجو گذر سفر وڃي ٻئي هنڌ ڪٿي ڪندو هجين. ڪاڪا هاڻ مون کي توهان ڊوڙايو نه ايڏا يڪي توهان پڙي وٺو نه توهان ڪاڪي ايندي نه ان کي به کارائي ڇڏيو نه ڪاڪي راڌا مشهور آهي ڏاڍي. ڪير راڌا؟ ها ڪاڪي راڌا مشهور آهي نه. مشهور هجي ها مون کي ته جهيڙي ڪرڻ ۾. ڪاڪا آئون ته جڏهن ته لائي کپائيندو ويندو آهيان اوهان جون رڙيون دانهون ڪوڪون ٻڌندو وتان ته ڏاڍي مشهور آهي ڳوٺ ۾ وڏي جهيڙاڪ مائي آهي. ها پوء اهو ڇا چوندو هجين ڇا؟ نه مذاق ۾ مذاق ڪندا هوندا نه توهان پاڻ ۾. نه پوء اهو ته صحيح هجي پر جهيڙاڪ ته هجي ضرور هجي مون سان جهيڙو ڪري ڳوٺ ۾ اها ڳالهه هلي. هلندي هجي ڪاڪا بلڪل. صفا. پر وري چون وڏي مائي محبتي آهي هو محبت ۾ وڙهن ٿا محبت ۾ ٺهن ٿا انهن جو پيار جي نشاني آهي ڪاڪا. پوء هاڻي مان ڀلا پوء ٻه لايون توکان وٺان ڀلا. ڪاڪا سڀ وٺو نه هڪ ٻه ٽي چار پنج ڇهه ست اٺ نو ڏهه 11 ڪاڪا هڪڙي توهان ٻارن کي ڏئي ڇڏيو پنج ٻار ڪيڏانهن هجن هڪڙي راڌل ٻيو مان هجان ٻار ڪيڏانهن. ساڍا پنج توهان کائو ساڍا پنج ڪاڪي راڌا کي کارائي ڇڏيو ها پيسا مون وٽ فقير هجن ئي پورا جيئن اڌار تي اڌار تي اٽو مون کان کڻي ڏيو برابر ۾ دڪان آهي نه توهان اٽو ٿا کڻي ڏيو پوء توهان ان کي پيسا ڏئي ڇڏيو ڪاڪا ڪلو اٽو کڻائي ڏيو مهرباني ڪريو. ڪلو اٽو توکي اتان کڻائي ڏيان. پوء بس اڄ جيڪا به خرچي هجي نه اهي بس توکي مان ڏيان تون وڃي پنهنجو اٽو وٺندو هجين. ها ٺيڪ آهي. گهڻا ٿيندا هجن گهڻيون هجن ئي لايون. ڪاڪا هي آهن 110 رپئي. پوء گهڻيون هجن ڳڻي ٻڌاء جڏا. 11 ڪاڪا. پوء 11 جا گهڻا پئسا ٿيندا هجن؟ 110 رپيا 10 رپيا ڪڙي لائي. 110. مکڻ ملائي اليڪشن مٿان آئي ويٺا کائو لائي. تون اهو هوڪو ڏيندو هجين ته پوء مان پئسا. او جيڪو کٽي آيو خير سان هو جمالو او جيڪو کٽي آيو خير سان هو جمالو. اليڪشن مٿان آئي، لائي کائو لائي، مکڻ ملائي مٺي لائي. هاڻ مون وٽ اهو بچائي مون وٽ فقير وٽ هجن هڪ سئو 60 روپيا. پوء ڪاڪا اهو 50 روپئي جي توهان کي ڀاڄي ملي ويندي نه؟ 50 جي ڀاڄي ملندي؟ هاڻ 50 ۾ ڪهڙي ڀاڄي ملي؟ ڪاڪا ڳوٺ ۾ ويٺا آهيو، ڳوٺن ۾ سستا ئي ويچارا اهو خيال ڪن ٿا ڳوٺاڻا ماڻهو ڏيو ڇڏين ٿا ويچارا. پوء هاڻي هي 110 تون وٺندو هجين، تون پنهنجو گذر سفر وڃي ڪندو هجين ۽ اها لائي مون کي ڏيندو هجين. بسم لايون بسم لايون هٿ نه لايون ڪاڪا جيئندي مولا توکي پيريء ۾ اولاد ڏيندو. اي پيري وري ڪيڏانهن آئي هجي اڃا ڇا ٿيو هجي حيا ڪندو هجين. ڪاڪا مون کي ته توهان جي پيري ٿي لڳي ڪاڪا. نه نه پيري وري ڪيڏانهن هجي انڌو هجين ڇا سنب لائي کائيندو هجين ته ڪو اک کلندي هجئي هاڻي هڪڙي لائي کائي به ويندو هجين تون پاڻ به. ڪاڪا مهرباني ڪاڪا مهرباني. پر ٻڌ ڪاڪا ڪاڪا اهو اهو هاڻي هوڪو ڏئي ٻڌائيندو هجين. ڪاڪا اهو اليڪشن وارو گانو به چئي ٻڌايو. ها اهو اليڪشن وارو. ڪاڪا ٿالهي تي رکان. ها ٿالهي رکندو هجين. ٿالهي رکندو هجين. او جيڪو کٽي آيو خير سان هو جمالو، او جيڪو کٽي آيو خير سان هو جمالو، او جنهن جي سوني منڊي چيچ ۾ هو جمالو، او جيڪو کٽي آيو خير سان هو جمالو. لائي کائو لائي، مٺي لائي، مکڻ ملائي لائي، لائي لائي لائي، مکڻ ملائي. اليڪشن ڪاري ڪئي هجي. مٿان وري اليڪشن آئي. اهو گڏيس اليڪشن آئي لائي کائو لائي اهو ٻڌائيندو. اليڪشن آئي مٿان لائي کائو لائي مکڻ ملائي مٺي لائي. ڪاڪا هڪڙي لائي آئون ته کائي ڏيکاريان. ها تو اهو سو تون بس ويندو هجين سو هي جيڪي هجن جيڪي غريب جيڪي ٻالڪ هجن اهي اهڙيون شيون کپائيندا هجن انهن کان ضرور اوهان خريد ڪندا هجو اوهان جا اهي جيڪي 20 رپيا 50 رپيا هجن اهو هنن جو سير اٽي جو ٻه سير اٽي جا گهر جو گذر سفر ڪنهن مريض جي دوا ٿي پوندي هجي ۽ اها اوهان جي لاء دعا ٿي پوندي هجي. سو اهو جيڪو روڊ رستي تي ڪٿي به ڏسو ته هنن کان ضرور وٺندا هجو يا لائي وٺندا هجو جيڪو به شيون کپائيندا هجن هنن جو گذر بسر اهو هجي هنن کان جو ڪو قرض نه هجي هنن جا ٻالڪ هنن جا معصوم به اهو ٻه سير اٽي جا کائي زندگي سٺي گذاري اهي پڙهندا به هجن ان مان ٿي سگهي ڪنهن جو ڪتاب وٺندا هجن ڪنهن جي پين وٺندا هجن سو اهو اوهان تي هجي ته اوهان ڪيئن ڪندا هجو. اڄوڪي پروگرام جي رهاڻ پنهنجي پڄاڻيء تي پهتي هجي سڀاڻي دهلن سرنائن سان وري پروگرام رامو راڌا ۾ اوهان جو فقير رامو باگڙي حاضر ٿيندو هجي، ويندي ويندي هڪڙو سهڻو جيڪو هجي سهرو اوهان جي نظر ۾ ڪندا هجون، سڏ ۾ سڏ هجي، رامو راڌا ۽ مهراڻ ٽي وي جا سڀ رنگ اوهان سان گڏ هجن، جاڏي پير هجي تاڏي خير هجي، حق موجود سدا موجود جيئي لطيف جيئي لطيف سائين جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي. لائي وٺو لائي. لائي وٺو لائي اليڪشن مٿان آئي مکڻ ملائي مٺي لائي. هاڻي هاڻي ويندو هجي تون پنهنجو سامان بس تون هاڻي وڏي مهرباني وڏي مهرباني هجي. رام رام.